وصولكم. دوسرے نمبر تے میں دعوت دینا جناب مولانا اعزاز الحق نعیم صاحب نو تشریف لیاؤن اور اپنی سند حضرت الشیخ دے دستے مبارک تو وصول کرن. تیسرے نمبر تے میں دعوت دینا جناب حافظ قاری محمد آصف صاحب نو تشریف لیاؤن اور اپنی سند آ کے وصول کرن. Thank you.